پہلے نورے کراں، پہلے مبارکاں دیاں، پہلے کیا کراں؟ جو مرضی ہے کرو جناب۔ کھانا شانا جا کون لگا؟ کوئی دیوا نا، بھکھ لگی نی۔ تکی چو نا دیگا نی سائیڈ کیا کچھ بنتا وا؟ کھانے جناب تکے نا، اس تو بعد کھیر ہے، سلونے چاول ہیں۔ بسم اللہ علی برکات اللہ، بسم اللہ علی برکات اللہ۔ پاک پروردگار عالم اس کھانے میں برکتیں پیدا فرما۔ ادھر پہ بھی ہے نا، ادھر، ادھر کھا۔ ہاں جی، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، امید کرنے جی سارے بھین بھرا بالکل ٹھیک ٹھاک ہوسن اور اللہ پاک نے حفظ و امان وچ ہوسن۔ بھینو تے موجود ہیں جی اس ٹائم گھر اور صبح صبح نا ٹائم ہونا پیا، دروازہ کھولنے آں جی اور جانا ہے جی اساں ڈڈیال۔ سب سے پہلے کرنی ہے جی شاپنگ، اور کل والی ویڈیو تساں کی دسیا سا کہ جی سی کل بارات اور آج ہے ولیمہ۔ ایدا گڈی کھلتی ہوئی ہے، پاپا اچھنے پہ شاپنگ کرنے ہیں، شاپنگ کری اور اس تو بعد اچھی تے ولیمہ کھاساں آ، کیونکہ اج جیڑی لاسٹ دیہاڑ ہے نا، وہ پاپے وحید نی لاسٹ دیہاڑ ہے۔ اج پاپا وحید راتی لگے جاسن انگلینڈ، تو اس وجہ سے آخری دیہاڑے نی جیڑی شاپنگ تھوڑی بہت رہنی سی نا، وہ کرساں آ۔ گڈی چ رستے چ کھلتی وی ہے۔ اے جیڑی گڈی ہے نا، اے خواجہ سرا جیڑے نی ساڑے ڈڈیال نے، انہاں نی گڈی ہے، کیونکہ کوئی وی خوشی ہونی نا اس ساڑے علاقے چ، تے اے انہاں کی پتہ لگنا کہ اے اچھنے اور پھر پیسے کنے۔ اج کیونکہ شادی ہوئی وی نا، تے اس وجہ سے انہاں کی کوئی پتہ لگایا، تے اے آخنے کہ اساں کہ جلنا آ تے مبارک دینے واسطے تے نال پیسے کنے آئے۔ خواجہ سرا تساں سمجھی تے گئے ہویا۔ گڈی سٹارٹ ہوئی گئی۔ سب سے پہلے کنی خالی دو ترے چیزاں کنیاں اور اس تو بعد واپس آئی جانی، کیونکہ جیڑے لائی دے ہمیشہ جاسن جیکٹ، او کنسن، کیونکہ اتھا جیکٹ چاہیے سی لانے سے، نال ہمیشہ جتیاں کنسو، جتیاں وی کنسو، خالی جیکٹ، سینڈل کنسن، سینڈل کنسن تے جیکٹ کنسن ہے، بس دو چیزاں کنسن۔ اور اس تو بعد واپس اساں آیا، ناساں تساں ریڈی ہوئی تے پھر جاساں جی ولیمے پر، اور تساں کی دیسی طریقے نال ولیمہ چیک کرانے آں۔ اور آئی تھنک او پار تیاریاں شروع ہوئی ہیں، یہ تکو اے ٹیبل جانے پہ اندر کمرے نے، تساں کی تھوڑی جی میں اور چیک کرائی اور آندا ہے لگنے پہ بھی ہے۔ اپر جیڑا لانے کنوپی جی، او اے ہے دکھ لگی ہوئی ہے جی۔ او رستہ دئی رو۔ ایک تاں انہاں گائیاں ڈاڈی جان تپائی ہوئی نا، راہ چ کھلی جانی ہوئی۔ چلو، چلو، چلو۔ منسو پھر۔ اج پھر اساں کی شاپنگ پہ نا کہنے ہونے، اساں کی فائدہ ہویا ہے شاپنگ کرنے نا اج، کیونکہ اساں کی بھینو بھراؤ لبھی گئیاں جی اج بلو سٹرنگاں۔ کہ سٹرنگاں تساں کی پتہ ہے کہ ساری جگہ اساں چیک کیتیاں، کڑیاں نہیں لبھیاں۔ اج جیسے اساں آئے ہیں شاپنگ کرنے واسطے، ڈڈیال شروع پر جانا سا، تے اے جیڑی کاری جی فلودہ شاپ آ اتھے پئی سی ہے، تے ساریاں اساں کڈائی تے رکھی کے نہیں آئیاں۔ سو اے ہن بند کرنے آں، تے سب سے پہلے جلنے آں کوئی پونڈ بنانے تھوڑے جے، تے اس تو بعد پھر اچھنے آں جی ڈڈیال شروع پر شاپنگ کرنے آں۔ اے گل باؤ، پہلے نورے کراں، پہلے مبارکاں دیاں، پہلے کیا کراں؟ جو مرضی ہے کرو جناب۔ مبارک دینا جی، مبارکاں میں جناب۔ خیر مبارک جناب، سناؤ خیریت ہے؟ پھر بھی ٹھیک ہے؟ زبردست۔ کیا حال ہے جناب؟ ٹھیک ہو؟ ویسے اتواریں کرنسی ایکسچینج دکان بند ہونی ہے، لیکن ساڑے واسطے ہمیشہ کھلی ہونی، کیونکہ شاہ اتھا موجود ہے۔ کوئی مسئلہ نہیں، اساں واں جناب تے لفظ۔ اور؟ الحمدللہ۔ سٹ لبھی جاسن پیسے؟ انشاءاللہ۔ ڈڈیال شوز پیسے لبھی گئے جی، اور ہن جلے ہیں جی اندر۔ صرف کنی آئی کوئی جیکٹ بس، اور کچھ بھی نہیں کننا آیا۔ آنے دو، آنے دو، کھولو۔ لائی بھی جانی۔ زپ لگی ہوئی۔ زپ بند۔ پاپا جی پسند آئی گی؟ ڈن کری اوڑو جی، بائی اوڑو، پیک کری اوڑو یار۔ اے وی ادھر رکھی اوڑو، سٹرنگاں وی چائی کنیاں، اور ہن بس جان دیو کار۔ اور کار جائی ریڈی ہونے آں، ریڈی ہوئی تاں پھر ولیمے پر جلنے آں، تاں پھر تساں کی چیک کرانے آں بھینو بھراؤ۔ 2 hours later. 12 بجے تے 25 منٹ۔ اور بھینو بھراؤ میں ریڈی ہوئی گیا جی، ریڈی ہوئی۔ اور اس تو بعد ہن جلنے جی شادی نے کار۔ پاپا اور گئے ٹھی، سارے گئے ٹھی، عدیل وی، ابو وی، پاپا اور سارے گئے ٹھی۔ صرف رہنا تے رہنا میں ہاں، باقی سب گئے ٹھی ہے۔ عوام اچھنی پئی ہے، ادھر وی بلے بلے آستہ آستہ گڈیاں کھلنیاں پئیاں۔ اور رکشہ کھلتا ہوا۔ باس، کیسے ہو؟ آ گئے ہو پھر شادی کھانے؟ کھانا شانا جا کون لگا؟ کوئی دیوا نا، بھکھ لگی نی۔ تکی چو نا دیگا نی سائیڈ کیا کچھ بنتا وا؟ چاہ پائی آنے نا۔ نہ، نہ، 2 منٹ ویٹ کرو۔ وہ پار دیگا ہوئی گئی ہیں۔ تے بس تھوڑی دیر ہے تے پھر ہونا آ، ٹینشن نہیں لینی ہے۔ کہہ رہے ہو پھر جا رہے ہو کل؟ اج راتی جائی رہے ہیں۔ ہاں، انشاءاللہ کل والی ویڈیو چ ہوسی ہے، جڑے اج تک نہ ملنے شلنے واسطے یا سارا کچھ ہوسی، وہ نیکسٹ ویڈیو ہوسی ہے، لیکن فی الحال اساں شادی کھائی کے نہیں ہے۔ باقی ٹیبل وغیرہ دا لگی گئے جی، آستہ آستہ بندے ہونے اچھنے۔ فی الحال جائی رہے ہیں جی اساں ویٹنگ لے سائیڈ، جتھے ویٹنگ کرساں آ، اس نے بعد ادھر کھانا کھادا جاسی ہے۔ علی برکات اللہ، بسم اللہ علی برکات اللہ۔ پاک پروردگار عالم اس کھانے میں برکتیں پیدا فرما۔ جس نیک مقصد کے لیے یہ اہتمام کیا ہے، اللہ پاک بچے شعیب کی کامیابی و کامرانی کے لیے اللہ پاک اسے کامیابی عطا فرما۔ اللہ پاک خصوصاً ازدواجی زندگی میں کامیابیاں نصیب فرما۔ اللہ پاک ہر قسم کے شر سے محفوظ فرما۔ کیوں مستیاں کر رہے ہیں؟ بتاؤ مجھے، مستیاں کر رہے ہو؟ اسماعیل، تو بھی مستیاں کرنا ہے یا کونی؟ ہیں؟ اسماعیل نہیں مستیاں کرنا ہے۔ کھانا شانا لگا ہوا جی، کھانی پئی عوام۔ ہمارا بھرا ابرار صاحب، ابرار صاحب، کوئی چیز چاہیے ہوئی تو بھایا ہے، ٹھیک ہے؟ کچھ بھی نہیں، بہت مہربانی۔ بابا، تساں کی کوئی چیز چاہیے نی تو بھایا ہے، ٹھیک ہے؟ آرام سکون نال کھانا، ٹینشن نہیں گھننی ہے، ٹھیک ہے؟ ٹینشن نہیں والی گل۔ اوکے، اوکے، کھاؤ، کھاؤ۔ السلام علیکم حضرت، کیسے ہو؟ تساں نی ڈیوٹی لگی ہوئی؟ جی، جی، بالکل۔ کم ٹھیک ہے؟ 2 سال تو جناب اس ڈیوٹی کر رہا ہوں، پتہ ہے نا؟ ہاں، یہ تو پتہ ہے مجھے۔ لنگر تقسیم کرنے کے، زبردست۔ ہاں جی، اور جناب، اساں 2 سال ہوئی گئے، اساں اسی آرانے۔ اچھا، اچھا۔ بنا ٹینٹ سروس۔ کیا بنے، کیا کچھ کھانے وچ آج؟ کھانے جناب ٹکے نا، اس تو بعد کھیر ہے، سلونے چاول ہیں، اس تو بعد جناب سبزی ہے، مرغا ہے۔ صحیح۔ تے باقی ماشاءاللہ ٹھیک ہی ہے، بوتلاں شوتلاں، ڈرنک شرنک۔ او دا ہو گیا جی۔ سلاد بھی ہے۔ ماشاءاللہ زبردست پروگرام ہے۔ باقی سارے کھانا کھائی رہے، صرف رہنی سی یا آمنا۔ آمنا تو بھی کھانا کھانا ہی پئی ہے۔ آمنا اسپیشل ٹیبل پہ بیٹھی کرے۔ کلیوں کھانی پئی ہے۔ اور کیا چاہیے نہیں؟ میں دیساں۔ کیا کھاسیں اور؟ کھلو، آپ چاسی ہے، تکنے کیڑی چیز آ۔ اچھا، یہ کھاسیں۔ چاول کھاسیں؟ چاول چاسی ہے۔ بوٹی کٹی دی بس۔ ہاں، ہی یا بس، بس۔ چاول بھی تھوڑے کھاسی نے۔ تھوڑے جے چاول ہی بس۔ اچھا۔ چل، آرام سکون نال بیٹھ کھا تو، ٹھیک ہے؟ کھا، کھا، او چاول ادھر پہ بھی ہے نا۔ ادھر۔ ادھر کھا۔ ابو کھوالنے پہ آمنا کی کھانا۔ 2000 years later. 2 بجی تے 54 منٹ بھینو بھراؤ، اجے تک اساں روٹی کونی کھادی ہے، کیونکہ اساں جیڑے آں نا، او میزباناں وچ آں، اساں اینڈ پر کھاساں آ۔ پہلے سارے مہماناں کھادی ہے روٹی، جیڑے مرد حضرات سے، پھر ہن لیڈیز نیاں دو چوکیاں لگی گئیاں۔ تے میں آخیا چلو ہن آخری چوکی ہے لیڈیز نی، او بالی وی نے تے سارے نگرانی کرنے سے۔ تے میں آخیا چلو میں 1 منٹ گھروں خالی پاپے وی دکھی بائی آیا کہ جے روٹی کونی کھادی، او کال کرنے سے مکی۔ تے پھر اچھنا آیا تے پھر انشاءاللہ سارا اک ٹیبل لگسی ہے، جیڑے دو ترے مڑے آں اور جیڑے گراں نے باقی مرد نا رہنے نا، او پھر کھاسن جیڑے انتظامیہ وی سے۔ السلام علیکم۔ تساں تاں چنگے بندے ہو، صحیح اے سی لائی تے بیٹھے ہوئے ہو، سارے کھائی پی تے موجاں مارنے پے ہو۔ تساں تاں کھائی آئے ہو، اساں کون کھادا ہے جائے؟ تساں چنگے رہے ہو۔ اساں کی بھی دوری۔ انتظامیہ چ، اساں انتظامیہ چ نہیں اس وجہ سے۔ نہیں۔ وارا لاس ہویا چوکی۔ مکی تساں نی کال آئی سی، میں چلو بائی چھایا، جے میں جا کون روٹی کھادی ہے، بیلنس کونی سا، بیلنس مکی گیا۔ گرمی بہوں ہے۔ چلو تساں بہو آ، اساں کھائی چھنے آں تے پھر جلنے آں۔ نہ، نہ، بھرا، اساں ہی لازمی آ جائے۔ چلو کال کری گھنساں آ۔ سیکنڈ شفٹ مطلب لائی جا۔ عبداللہ تو کھائی آئے؟ کیا کھادا یہ؟ ٹکا، ٹکا تے روٹی اور کھیر۔ بس، چاول کونی کھادا یہ؟ کیاں؟ پانی پیتا ہی کہاں؟ چاول کیاں نہیں کھادا یہ؟ ایویں ہی۔ ہالا چل مارے نال آئی جو۔ مینیو پچھو نا، عبداللہ کول ہے۔ مینیو بایا ہے اس نا، مینیو بایا ہے اس نا۔ چلو جی، کھانا شانا سارے کھائی رہے اور ہن ساڑی واری ہے۔ آئی جاؤ حضرات، اک ٹیبل اتھے لانے پے اندر، اتھے لاسن یا پھر ادھر لانے، ادھر ہی لانے، اتھے جتھے ہونا تے بہنے کھانے آں پھر اساں۔ ہاں جی، بھینو تے بھراؤ، شادی مکی گئی ہے جی، شکر الحمدللہ، بڑی مزے نی شادی ہوئی ہے۔ کل برات سی اور اج ولیمہ، اور اللہ تعالیٰ جیڑی شعیب بھائی ہوراں نی جیڑی اگلی زندگی ہے، ازدواجی زندگی ہے، اس وچ برکتاں عطا فرمان، ساڑی یہ دعا ہی ہے۔ تو شادی لا ہن جیڑا پارٹ ہے نا، وہ اج ختم ہوئی گیا ہے ولیمے لا، اور ہن جیڑا شروع کرساں نا، وہ سی ہے جی پاپا وحید انگلینڈ جیڑا جاسن۔ اج راتی انہاں نی فلائٹ ہے، تقریباً ٹائم ہونا پیا 4 بجے تے 50 منٹ، اور 1 بجے راتی اساں نکلنا ہے۔ باقی ہن دوست حضرات اچھنے پے ملنے واسطے، انشاءاللہ نیکسٹ ویڈیو تساں کی دسنی کہ کیا کچھ معاملات ہونا ہے جانے لے انہاں نے ریلیٹڈ۔ سو ہن اتھا سامان بھی کونی پیا ہوا، کنڈا واپس آنے آں، اک دو چیزاں باہر پھر مڑی پراپر جیڑیاں چیزاں ساریاں کمپلیٹ ہوئی جاسن، پھر انہاں کی تولساں آ، وہ پھر تساں کی نیکسٹ ویڈیو چیک کرساں کہ وزن زیادہ ہوئی گیا یا تھوڑا آیا یا کیا حساب کتاب ہو۔ وہ انشاءاللہ سارا کچھ نیکسٹ ویڈیو چ ہوسی ہے۔ تب تک دیو اجازت، اللہ سوہنے نے حوالے۔